أعزائي التلاميذ، مرحبا بكم في فيديو جديد. فيديو اليوم سنخصصه لتصحيح بعض التمارين الخاصة باسترداد المعارف ce qu'on appelle restitution des connaissances دائما في درس الاستراتيغرافية et les principes stratigraphiques. إذا غنبداو على بركة الله. إذا غالبا كيطلب منا دي ديفينيسيون، يعني تعاريف. اختارت لكم هنا بعض التعريف اللي غالبا غيتعطاو في هاد لا بيريود هادي، لان لا بليبار دي بروف سون اون روتار، يعني اغلبيه الاساتذه راهم معطلين في لي كور. الور لا ديفينيسيون الاولى سي لا ستراتيغرافي، لي زوليت، لي فوسيل. دونك غنبداو بالاولى. سي كوا لا ستراتيغرافي؟ Donc la stratigraphie est une discipline des sciences de la Terre qui étudie la succession des différentes couches géologiques aux strates. Donc la stratigraphie هو واحد العلم من العلوم المختلفة اللي تلقاوه في الجيولوجي أو في الجيولوجيا، والهدف منها هو دراسة يعني تسلسل مختلف الطبقات الجيولوجية أو لي سترات كون ابل لي سترات ولا لي كوش. فوالا دونك توضع هاد الطبقات فيما بينها هو اللي تيعطيني سكون ابل لا ستراتيغرافي. التعريف التالي سكون ابل لي زوليت ديجا شفتو معكم في فيديو سابق. Structure résultant de la précipitation chimique des phosphates sous forme de couches successives autour d'un noyau siliceux. Donc هو توضع ولا دونك هو توضع للفوسفات على شكل طبقات يعني متوالية، يا اما تلقاوه يعني هاد التوضع تيكون على دون ان نويو سيليسيو، يعني هاد النويو هذا يا اما تيكون حبه ديال الرمله غران دو سابل، ولا تيكون اورغانيك ميكرو الغ اللي هو الطحلب، يعني طحلب مجهري، كوكي اللي هي صدفه دو بلانكتون. دونك صدفات ديال البلانكتون راكم كتشوفوا باللي لوزوليت الحجم ديالهم صغير جدا. دونك هاد الصوره هذه راهي مكبره، دونك هو الحجم الحقيقي ديالهم 0.5 ملم. دونك هاد الصوره فهي مأخوذه بمجهر الزوجي. لي فوسيل او ما يسمى بمستحدثات، ان فوسيل او لو ريست دان انيمال او دان فيجيتال، يعني هو بقايا ديال حيوان او نبات، غالبا جينيرالمون مينيراليزي، غالبا كتكون تتحول الى معدن، يعني كتمعدن تصبح ممعدنه، ou bien son simple moulage conservé dans un roche sédimentaire، بمعنى الشكل ديالها الخارجي هو اللي تتبقى يعني محتفظه به هذيك الصخره الرسوبيه. دونك ملي تنبحثوا ما تلقاو حتى شي بقايا، ولكن تلقاو فقط لو مولاج، يعني بحال اللي درنا ليه لومول الشكل الخارجي ديالها وتيبقى لينا محفوظ في ديك الصخره. نمشيو لتمرين موالي. بدا مطلوب منا في هذا التمرين choisir pour chaque item proposition correcte. اختاروا كل proposition الاقتراح ولا الاقتراحات الصحيحه. دونك هنا عندي اقتراح ولا اقتراحات صحيحه. نبداو بالاولى، لا داتاسيون غولاتيف او التاريخ النسبي. دونك ملي هضرنا نسبي يعني ماشي مطلق، دونك ما يمكنش نهضروا بملايين السنين. دونك permet de positionner dans le temps un phénomène géologique par rapport à l'autre. فوالا دونك هذا من بين اساسيات التاريخ النسبي، هو يمكننا من اننا نوضع زمنيا يعني الاحداث ولا الظواهر الجيولوجيه فيما بينها. دونك الجواب الاول غيكون صحيح. permet de donner en millions d'années la durée d'un phénomène géologique. دونك ما يمكنش نهضروا بلي مليون داني لانه ماشي مطلق، فقط غولاتيف. سي postule que toutes les fossiles permettent de dater les strates. Non, on peut pas dire ça لان كاين دي فوسيل ستراتيغرافيك اي دي فوسيل دو فاسي، وما يمكنش نقولوا ان حتى لي فوسيل انهم يمكنوا اننا نديروا لا داتاسيون دي سترات. permet de donner l'âge relatif d'un roche ou d'une autre structure géologique. جواب دي صحيح. اذا هذا هو الهدف، اننا نديرو واحد العمر اللي هو نسبي واحد الصخره ولا ستركتور جيولوجيك. دونك دي حتى هو صحيح. نمشيو للثاني. دونك لو نيفو دو كومبونساسيون دو كربونات اللي سمينا مستوى تعويض الكربونات. دونك في هذا المستوى dépôt des sédiments organiques et carbonatés, non. Donc, il y a un dépôt, il y a العكس. La dissolution des dépôts carbonatés, oui.
Donc, des solutions des dépôts carbonatés, par exemple, le calcaire. Donc, B صحيح. Dépôt des évaporites. Là, les évaporites كيكون عندنا les dépôts ديالها في une zone اللي هي مباشرة تتعرض لليفابوراسيون بحال لي لاغون. La dissolution des dépôts argileux et siliceux, العكس كيكون عندي تاع العكس ماشي dissolution mais des dépôts argileux siliceux. دابا نمشيو 3 différentes zones de sédimentation marine sont يعني مختلف مناطق الترسب البحرية هي. Donc A zone nérétique et zone côtière. Nérétique صحيحة ولكن côtière لا côtière c'est intermédiaire, c'est pas marine. B la zone côtière, plateau continental, la zone pélagique. Donc regardez, la zone côtière c'est intermédiaire, plateau continental c'est vrai marine, zone pélagique marine ولكن جواب خطأ. نمشيو C zone nérétique oui, talus continental oui, plaine abyssale oui. Donc le جواب c'est vrai. La zone nérétique et la zone pélagique bien sûr que oui. Donc on va dire le D صحيح. 4 parmi les milieux intermédiaires de sédimentation, donc le milieu intermédiaire الأوسط البينية plage وسط بيني, delta aussi وسط بيني, estuaire وسط بيني. donc A صحيح. B delta وسط بيني, plage وسط بيني, talus continental لا هو وسط بحري. لاغون وسط بيني ولكن هاد التاليس كونتينونتال غيخلينا نقولو بلي بي فو. سي بلاج لاغون استير دلتا صحيح. اخيرا دي دلتا لاك. دونك لاك سي با انترميديير سي كونتينونتال استير اي لاغون. دونك غادي يكون فقط ا et C. غادي نمشيو للتمرين الموالي. Relier chaque proposition concernant les principes stratigraphiques à ces énoncés. Donc غادي نديرو هاد لي برانسيپ دو stratigraphie مع التعريف ديالهم. نبداو بالاولى. دونك لي برانسيپ راه كاينين بيان سور 4. دونك غادي نقراو لي ديفينيسيون ونخرجوا ديك الساعه le principe. Donc les débris d'une roche insérés dans une autre couche sont toujours plus anciens que leur contenant. Le contenu est plus ancien que le contenant. دونك هذا يعني شي حاجه داخله في شي حاجه واللي داخل كتكون قديمه. دونك هذا غيذكرنا بيان سور لو برينسيپ دانكلوزيون نيميرو 4 او ما يسمى بمبدا التضمن. دونك A c'est 4. B les couches sédimentaires les plus profondes sont aussi plus anciens sous réserve que la disposition d'origine soit conservée. دونك الطبقات الرسوبيه اكثر عمقا هي الاكثر قدما بطبيعه الحال بشرط ان ما يكونش عندي تغير في التموضع الاصلي لهاد الطبقات. دونك هذا كيفكرنا باش مبدا التراكب صحيح. دونك 3 principe de superposition. نمشيو C toute formation ou structure aux événements qui en recoupe une autre est postérieure à celle-ci. Donc recoupe اش من principe oui principe de recoupement او مبدا التقاطع. donc c'est deux principes de recoupement. Enfin يبقى لينا une même couche a le même âge sur toute son étendue bien sûr en conservant le toit et le mur et bien sûr donc هذا يفكرنا في le principe de continuité اللي هو مبدا الاستمراريه. وهكذا نكون ساليت معكم هذا الجزء المتعلق بسرد المعارف. تبعوني في الجزء الموالي اللي غادي ندير فيه تمارين الاستعداد للفرض ونتمنى لكم التوفيق. ميرسي بور فوتر سويفي. نشوفكم في الفيديو المقبل.